خىتاي شىنخۇا ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، ئاقسۇنىڭ باي ناھىيەسىدە 300 مىڭ چوشقا سىغىدىغان ۋە 100 مىڭ مو يەرگە سېلىنىشقا باشلىغان ئالتۇن مۈڭگۈز باغچىسى دەپ ئاتىلىدىغان بىر چوشقا فېرمىسىنىڭ ئۇل سېلىش مۇراسىمى 31-ماي ئۆتكۈزۈلگەن. 3 مىليارد يۈەن مەبلەغ سېلىنغان بۇ قۇرۇلۇشنىڭ 3 يىل ئىچىدە تاماملىنىشى مۆلچەرلەنگەن بولۇپ، باي ناھىيەسى دائىرىلىرى بۇ ئەسلىھەنىڭ رايوندىكى دېھقانچىلىق قۇرۇلمىسىنىڭ سانائەتلىشىشىگە زور تۆھپە قوشىدىغانلىقىنى، قۇرۇلۇش تاماملانغاندىن كېيىن قۇشخانا، نېفىت پىششىقلاپ ئىشلەش ۋە شۇنىڭغا ئوخشاش تارماق زاۋۇتلارنىڭ قۇرۇلىدىغانلىقىنى ئېيتقان. خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى يېقىندا كۆپ قېتىم شەرقىي تۈركىستاندا چوشقا باقىدىغانلىقىنى ئېلان قىلدى. ئالدىنقى ھەپتە قەشقەردىكى يېڭى چوشقا بېقىش بازىسىغا ئۇل سېلىنغان. بۇ فېرمىلار بىر تەرەپتىن سانى كۈنسايىن ئېشىۋاتقان خىتاي كۆچمەنلىرىنىڭ چوشقا گۆشى ئېھتىياجىنى قاندۇرۇش، يەنە بىر تەرەپتىن ئۇيغۇرلارنى چوشقا گۆشى يېيىشكە زورلاش ئۈچۈن ھەر خىل ئۇسۇللار بىلەن چوشقا گۆشى ئىشلىتىشنى كۈچەيتكەن. ئىشغالچى خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى شەرقىي تۈركىستاندا ئىسلام ۋە مۇسۇلمانلارغا قارشى زۇلۇمنى داۋاملاشتۇرماقتا. ئۆتكەن يىلى قۇرئاننى خىتاي ئىدېئولوگىيەسىگە ئاساسەن يازىدىغانلىقىنى ئېلان قىلغان خىتاي ھەرىكەتكە ئۆتتى. تۈركىيەدە ياشاۋاتقان شەرقىي تۈركىستانلىق كامىرە ئارتۇشنىڭ ئاممىۋى تاراتقۇلاردا ئېلان قىلغان بىر ۋىدېئودا بىلدۈرۈشىچە، خىتاي فاتىھە سۈرىسىنىڭ تەرجىمىسىنى خىتاي كومپارتىيەسىگە مەدھىيەلەر بىلەن ئالماشتۇرۇۋەتكەن. خىتاي فاتىھەنىڭ تەرجىمىسىنى مۇنداق ئۆزگەرتكەن: بارلىق ھەمدۇسانالار پارتىيىمىزگە خاستۇر، پارتىيىمىز ناھايىتى شەپقەتلىك ۋە مېھرىباندۇر، زامانىۋىلاشتۇرۇشنىڭ ساھىبىدۇر، پارتىيىمىز سەندىن ياردەم سورايمىز ۋە ساڭا ئىتائەت قىلىمىز. خىتاي ئۆتكەن يىلى قۇرئان ۋە ئىنجىل قاتارلىق دىنىي كىتابلارنى كوممۇنىست ئىدېئولوگىيەسىگە ئاساسەن يېڭىدىن يازىدىغانلىقىنى ئېلان قىلغان ئىدى. خوڭكوڭ قانۇن تۇرغۇزۇش كومىتېتى خىتاي دۆلەت شېئىرىغا ھۆرمەتسىزلىك ۋە ھاقارەت قىلىشنى چەكلىگەن ۋە بۇ خىل قىلمىشلارغا قاماق جازاسى بېرىدىغان قانۇن لايىھىسىنى ماقۇللىدى. 4 كۈن داۋاملاشقان تالاش-تارتىشلاردىن كېيىن ئاۋاز بېرىشكە 43 ۋەكىل قاتناشتى. بۇ قانۇن لايىھەسى خىتايپەرەس 41 ۋەكىلنىڭ قوللىشى بىلەن ماقۇل قىلىندى. بۇ قانۇنغا قاراپ چىققان ئىچكى ئىشلار كومىتېتىدىكى ئۆكتىچى ۋەكىللەر 6 ئايدىن بۇيان قانۇن لايىھىسىنىڭ ئاۋازغا قويۇلۇشىغا توسقۇنلۇق قىلىپ كەلگەن بولغاچقا، ئىچكى ئىشلار كومىتېتىغا خىتايپەرەس بىر كىشى تەيىنلەنگەن. ئامېرىكا خىتاي ئاۋىئاتسىيە شىركەتلىرىنىڭ ئامېرىكىغا بېرىپ كېلىشنى توختىتىشنى قارار قىلغاندىن كېيىن، خىتاي خەلق ئاۋىئاتسىيە ئىدارىسى تېخىمۇ كۆپ چەت ئەل ئاۋىئاتسىيە شىركەتلىرىنىڭ خىتايغا ئۇچۇشىغا رۇخسەت قىلىشنى قارار قىلدى. خىتاي پۇقرالار ئاۋىئاتسىيە ئىدارىسى چىقارغان قارارغا ئاساسەن، چەت ئەل ئاۋىئاتسىيە شىركەتلىرىنىڭ 8-ئىيۇندىن باشلاپ ئۆزلىرى تاللىغان شەھەرگە ھەپتىدە بىر قېتىم سەپەر قىلىشقا يول قويىدۇ. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ ھۆكۈمىتى چارشەنبە كۈنى خىتاي ئاۋىئاتسىيە شىركىتىنىڭ ئامېرىكىغا ئۇچۇشىنى چەكلەشنى قارار قىلغان ئىدى. ئامېرىكا قاتناش مىنىستىرلىكى 6-ئاينىڭ 16-كۈنىدىن باشلاپ خىتايدىكى تۆت ئاۋىئاتسىيە شىركىتىنىڭ ئامېرىكىغا بېرىپ كېلىشىنىڭ توختىتىلىدىغانلىقىنى ئېلان قىلغان ئىدى. گېرمانىيە باش مىنىستىرى ئانگېلا مېركېل ئاممىۋى تارقىتىش شىركىتى ZDFنىڭ زىيارىتىنى قوبۇل قىلىپ، سوئاللارغا جاۋاب بەردى. خىتاي ۋىرۇسىغا قارشى كۈرەش جەريانىدا قوللاش نىسبىتى ئۆسكەن مېركېلدىن بەشىنچى قېتىم باش مىنىستىرلىق ۋەزىپىسى ئۈچۈن نامزات بولۇش بولماسلىقىنى سورىغان ئىدى. مېركېل ياق دەپ جاۋاب بەردى ۋە مۇخبىرنىڭ «قارارىڭىز كەسكىنمۇ؟» دېگەن سوئالىغا قارىتا، «شۇنداق كەسكىن» دېدى. يېقىندا ئارىلىرىدا ئىچكى ئىشلار مىنىستىرى سېخېفېرمۇ بار بولغان بىر قىسىم سىياسىيونلار مېركېلنىڭ بەشىنچى قېتىم باش مىنىستىرلىق ئۈچۈن نامزات بولىدىغانلىقى ھەققىدىكى پەرەزلەرنى ئوتتۇرىغا قويغان ئىدى.